دونك السلام عليكم مرحبا بكم في هذا الفيديو. دونك ان شاء الله في هذا الفيديو غنحاولوا نديروا لا كوريكسيون ديال لا سيري نيميرو 1 concernant donc le son ديال l'arithmétique dans l'ensemble n بالنسبه les troncs communs scientifiques. D'accord. Donc voilà, donc l'exercice 1 je تيقول ليا قال لك déterminer la parité des nombres suivants. دونك شنو عندي دي نومبر A B C et D. دونك بغينا نحدو لا باريتي. دونك ملي تيقول لي حد لا باريتي دونك ça veut dire quoi؟ ça veut dire نحدد واش هاد لو نومبر سي ان نومبر بير او بيان سي ان نومبر امبير، يعني واش هو عدد زوجي ولا عدد فردي. داكوغ. دونك شنو قلنا في الدرس ديالنا؟ قلنا ان نومبر ايبير سي لي ديفيزيبل باغ دو، يعني الا كان تيقبل القسمه على جوج. سينون تنقول بلي راه نومبر امبير، يعني ما تيتقسمش على جوج. داكوغ. وقلنا بلي ان نومبر بير سيكري سو لا فورم دو 2 ايغال ان ايغال 2 فوا ك. باغ كونتر ان نومبر امبير دونك يتكتب على الشكل 2 ك بلس 1. داكوغ. دونك العدد الاول اللي عندنا ولا لو نومبر الاول دونك ا ايغال كوا؟ دونك ا ايغال n بلس 3 facteur de n plus 4 plus 5. D'accord. Donc شنو كنلاحظ في هذا العدد؟ دونك عندي سي ان برودوي بلس 5 سي ان برودوي. دونك شنو هو لو برودوي؟ سي n plus 3 facteur n plus 4 plus 5. D'accord. دونك الا قلت لكم 5 دونك هاد 5 واش سي ان نومبر بير او بيان سي ان نومبر امبير. داكوغ. دونك اوتوماتيكمون شنو كنلاحظ بلي 5 راه ما تيتقسمش على جوج، دونك الا مكانش تيتقسم على جوج دونك سي ان نومبر امبير. فوالا. دونك بقى ليا دابا هاد العدد. دونك هاد العدد هذا واش هو سي ان نومبر بير او بيان سي ان نومبر امبير. دونك 1 بلس 3 فاكتور دو 1 بلس 4 avec n appartient à n quelconque. داكوغ. دونك الا عطيتكم واحد ليكزامبل، مثلا إلا خدينا هاد لي نومبر مثلا 1 اي 2 ولا 3 اي 4 ولا 4 اي 5. دونك 1 اي 2 دونك عندهم واحد التسمية، دونك نقدر كنسميهم دي نومبر كونسيكوتيف. شنو معناتها نومبر كونسيكوتيف؟ يعني أعداد متتابعة. يعني الواحد شنو اللي تابعو الجوج. داكوغ. 3 شكون اللي تابعو الكاتر. الكاتر شكون اللي تابعو 5. دونك هادو كاملين كيتسموا دي نومبر كونسيكوتيف. مثلا قلت لك 7 دونك لو نومبر كونسيكوتيف اللي غيجي موراه هو 8. داكوغ. دونك انا هاد لي نومبر كونسيكوتيف نقدر نكتبهم على واحد لا فاصون، مثلا كنكتبهم سو لا فورم دو ان. دونك الا كان ان ان نومبر دونك لو نومبر كونسيكوتيف اللي غيجي موراه شنو هو ان زائد واحد. صافي. واللي غيجي موراه دونك شنو هو ان زائد 2 ان زائد 3. دونك هادو كيتسموا دي نومبر كونسيكوتيف ولا اعداد متتابعه. داكوغ. ولا ان بلس 4. داكوغ. دونك دابا الا خدينا هاد ان زائد 3 و ان زائد 4 ان بلس 3 ان بلس 4 دونك هادو كيتسموا دي نومبر كونسيكوتيف. داكوغ. دابا شنو كنلاحظ عندي؟ دونك ان بلس 3 ان بلس 4 راه اعداد متتابعه. داكوغ. دونك انا شنو اللي بغيت نعرف البرودوي ديال دو نومبر كونسيكوتيف واش هو نومبر بير ولا ان نومبر امبير. داكوغ. ناخدو المثال ديالنا لهنا. دونك الا خدينا واحد زائد جوج دونك واحد زائد جوج شنو تيعطيني؟ دونك هو باردون كنهضر على لو برودوي، يعني عدد مضروب في عدد اللي موراه. داكوغ. دونك برودوي دو دو نومبر كونسيكوتيف. دونك 1 فوا 2 شنو كيعطيني؟ 2 و 2 كي داير؟ دونك 2 سي ان نومبر بير عدد زوجي. 3 في 4 3 في 4 هي 12. 12 عدد زوجي علاش تيتقسم على جوج. و4 في 5 دونك 20 دونك حتى هي ان نومبر بير. داكوغ. دونك انا هادي كقاعده غنشدها. دونك لو برودوي دو دو نومبر كونسيكوتيف سي ان نومبر بير. داكوغ. مزيان. دونك نكتبها. Donc on a donc n plus 3, n plus 4 est pair.
Donc voilà, donc je nous قلنا هنا donc n plus 3 facteur de n plus 4, donc c'est un nombre pair علاش لحقاش c'est le produit de deux nombres consécutifs. 5 c'est un nombre impair, d'accord. donc دابا نرجع للدرس ديالنا. donc ملي تيكون عندي عدد pair plus un nombre impair, donc شنو تيعطيني tout simplement un nombre qui est impair. donc A est impair علاش car c'est la somme de deux nombres de différentes parités. يعني ملي كانش deux nombres ما كتكونش عندهم le même parité, يعني soit pair plus impair, d'accord. donc تيعطيني un nombre qui est impair, d'accord. donc A c'est un nombre impair. Très bien. Donc d'abord on passe le nombre تاني. donc b égale 3 à la puissance 2015 plus 4 à la puissance 2016, d'accord. donc شنو عندي هنا؟ عندي c'est la somme, donc la somme de 3 à la puissance 2015 au 4 à la puissance 2016, d'accord. donc شنو خصني نعرف؟ donc خصني نعرف هاد لو نومبر هذا هو c'est un nombre pair ou bien c'est un nombre impair ou la même chose بالنسبة لهذا, d'accord. donc شنو عندي هنا 3, donc 3 كي داير 3 c'est un nombre كي داير c'est un nombre impair. donc نديرلو البويسونس اللي بغيت تيبقى un nombre impair. donc ما تيهمش هاد البويسونس هذا, ما يخلعنيش هاد البويسونس يكون تا ان بويسونس مليار, donc تيبقى un nombre impair. 4 à la puissance 2016, donc شنو عندي؟ donc 4 c'est un nombre qui داير c'est un nombre qui est pair, donc nombre pair même puissance اللي عندي, donc تيبقى un nombre pair, d'accord. donc ملي تيكون عندي un nombre impair plus un nombre pair, donc عاد قلناها قبيله la somme de deux nombres de différentes parités. donc شنو تيعطيني finalement؟ تيعطيني un nombre qui est impair, donc b est impair. donc علاش؟ car c'est la somme de deux nombres de différentes parités, d'accord. donc b هو عدد فردي. مزيان. donc on passe le troisième nombre, donc c. donc c égale donc 3n au carré plus n, d'accord. donc هنا هاد العدد باش نعرفو واش بيغ ولا لا, donc نحاول نزيد نبسط فيه. donc لاحظ معايا شنو غندير. donc هاد 3n au carré donc غنرجعها هي 2n au carré plus n au carré, يعني هاد 3n au carré بحال اللي غنفرقها, donc هي جوج زائد واحد, donc 3 هي جوج زائد واحد, ولا غنرجع بحال هكا. donc شنو هي 3؟ donc هي جوج زائد واحد نضربها في n au carré plus n, ومن بعد غنشر donc 2n au carré plus n au carré, donc plus n. très bien. donc من بعد غنعمل بواحد الان, donc في هاد الجوج هادو غنعمل بواحد الان. donc الا عملت هنا بان شنو غيبقى ليا؟ غيبقى ليا فاكتور دو n plus 1, d'accord. مزيان. donc n facteur de n plus 1. très bien. donc دابا نشوف هاد العدد ديالي. donc العدد الاول كيفاش تيتكتب؟ donc 2n au carré, donc هذا واش نومبر امبير ولا نومبر بير؟ donc اوتوماتيكمون بلا ما نفكر, donc اي عدد مضروب في جوج, اي عدد كيتكتب على شكل 2 fois un nombre c'est un nombre pair, d'accord. بقى لي هذا donc n facteur de n plus 1, donc هاد العدد هذا فاش تيفكركم؟ donc عاد قلنا قبيله c'est la somme de deux nombres consécutifs, ياك قلنا هاد الاعداد donc n plus 1 n plus 2 n plus 3, donc هادو كاملين اعداد متتابعه. donc le produit de deux nombres consécutifs عاد قلنا قبيله c'est un nombre pair, d'accord. donc عدد pair إلا زدنا عليه عدد pair, donc شنو تيعطيني؟ كيعطيني
كيعطيني un nombre qui est pair. D'accord? Donc je te donc C est pair car c'est la somme de deux nombres voilà. D'accord? ولا نزيد نبين كتر نقول علاش 2n au carré. donc هذا راه باين sans démonstration اي عاد تكتب شو شكل 2 fois un nombre c'est un nombre pair et le facteur de 1 plus 1 c'est un nombre pair parce que c'est la somme de deux nombres consécutifs. ماشي la somme, c'est le produit. Pardon. Donc il va passer le D. Donc D égale quoi? Donc D, je vais donc il y a n plus 7 facteur de n plus 8. Plus, pardon, je suis facteur. D'accord? Donc n plus 7 ou n plus 8. Donc, donc représente quoi? Donc n plus 7 et n plus 8 sont deux nombres consécutifs. D'accord? Donc ملي ندير لا somme ديال دو nombres consécutifs donc شنو تيعطيني؟ مثلا نعطيكم كاكزامبل ناخدو دو nombres consécutifs مثلا الا خدينا 2 و 3 donc جوج و 3 sont des nombres consécutifs. donc الا درنا لا somme ديالهم donc 2 plus 3 شنو يعطيني؟ 5. 5 c'est un nombre impair. ناخدو مثلا 3 و 4 donc تيعطيني 3 plus 4 c'est 7. c'est impair. Donc là, la somme de deux nombres consécutifs, c'est un nombre impair. Donc D est impair. Donc car c'est la somme de deux nombres consécutifs. Très bien. D'accord? Donc هذه هي la méthode باش كنحدد la parité. donc soit تنقلب على دي nombres consécutifs soit donc ما كاين plusieurs méthodes ماشي كاينه هاد لي ميثود. مثلا الميثود ديال ندير لي كا مثلا هنا on suppose بلي n est pair ونشوف كي داير دي واش pair ولا impair ou bien on fait l'inverse يعني نحط n comme un nombre qui est impair ونشوف d. d'accord? Mais à الطريقة هذه كتبقى c'est une méthode qui est très simple. Et voilà. Donc d'abord ندوزو l'exercice numéro 2. donc شنو قالوا لنا في هذا l'exercice؟ قال لك soit n et k deux nombres entiers naturels بمعنى n et k donc appartient à l'ensemble n. d'accord? Donc la première question, montrer que si n égale à k plus 1, alors n au carré moins 1 est divisible par 5. D'accord? بمعنى شنو بغينا نبينو؟ بغينا نبينو بلي هاد n au carré moins 1 تيتقسم على 5. d'accord? donc هنا شنو قلنا في الكور؟ donc فوقاش نقدر نقول بلي un nombre il est divisible par un autre. مثلا إلا خدينا a قسمتها على b. d'accord? donc donc هنا a plus b كيعطيني واحد لو نومبر k. d'accord? donc ملي كنحسب لو ريست كنلقى بلي 0. donc في هاد لوكا شنو تنقول بلي a il est divisible par b. d'accord? وكنكتب que a égale b fois k. صافي. donc حنا دابا الا بغينا نبينو بلي هاد n au carré moins 1 est divisible par 5. donc الا بغينا نبينو بلي n au carré moins 1 il est divisible par 5. donc شحال خصني نلقى لو ريست؟ خصني يكون عندي لو ريست 0. داكوغ؟ بمعنى شنو خصني نكتب؟ خصني نلقى بلي n au carré moins 1 تكتب على شكل 5 fois un nombre مثلا 5 fois k. داكوغ؟ donc بصفة عامة donc si a il est divisible par b alors عقل على هاد لا غولاسيون مزيان. alors a كتكتب على شكل b fois k. داكوغ؟ donc شنو تنقول a est divisible par b. d'accord? مزيان. ولا تنقول a c'est un multiple de b. تنقول a بلي راه هو مضاعف ديال b و b c'est un diviseur de a. تعرفين؟ très bien.
دونك هادشي اللي غنبينو. دونك نخليو هاد لا غولاسيون هادي نخليوها الفوق. دونك ا ايكال بي فوا ك. دونك هادي شنو كتعني؟ كتعني بلي ا اي ديفيزيبل باغ بي. دونك هنا بغينا نبينو بلي ان او كاري موان 1 اي ديفيزيبل باغ 5. كيسيون 1. فوالا. دونك كيفاش غنبين هادي؟ دونك نطلق شنو عندي؟ دونك انا عندي ان او كاري موان 1. دونك الى لاحظنا هنا دونك عطاني القيمه ديال ان. دونك ان هي 5 ك بلس 1. دونك غنعوض هاد ان بالقيمه ديالها. دونك شنو هي؟ دونك هي تعطي 5 ك بلس 1 او كاري موان 1. دونك علاش؟ لحقاش ان راه هي 5 ك بلس 1. دونك دابا غنشر هادي. دونك 5 ك بلس 1 او كاري سي اون ايدونتيتي روماركابل اللي هي ا بلس بي او كاري. دونك شنو تعطيني دو هادي؟ دونك هي ا او كاري بلس دو ا بي بلس بي او كاري. دونك هي 5 ك au carré plus 2 fois 5 k fois 1 plus 1 au carré moins 1. D'accord? Donc هذه شنو غتعطيني؟ دونك هي 25 k au carré plus 10 k plus 1 moins 1. Donc 1 moins 1. Donc هادو غيمشيو. Donc 1 ça va simplifier avec moins 1. Donc finalement شنو غيبقى عندي؟ دونك غيبقى عندي هاديك تساوي دونك هي 25 ك 25 باردون. دونك 25 ك au carré plus 10 fois k. داكوغ. دونك هنا شنو غندير؟ دونك هنا غنعمل بواحد الخمسة. دونك غنعمل بخمسة صافي. دونك الا عملت هنا بخمسة شنو غيبقى ليا هنا؟ دونك 25 شنو هي 5 في 5. دونك هنا لداخل غتبقى لي 5 ك او كاري. و 10 ك شنو هي؟ 10 ك هي 5 في جوج، بمعنى لداخل غيبقى عندي جوج فوا ك. داكوغ. دونك هاد 5 ك او كاري بلس 2 ك نحطها هي ك بريم. دونك هنا بمعنى هادي شنو غتساوي؟ دونك هي 5 فوا ك بريم. دونك بيان سور ك بريم il appartient à n. D'accord? Donc, je note finalement, donc n au carré moins 1 égale 5 fois k prime. بحال la relation اللي قبيله. دونك شنو هي ال a ديالي؟ هي n au carré moins 1 وال b هي هاد 5. دونك بهاد la relation هادي اوتوماتيكمون اون فوا لقى بلي n au carré moins 1 تيتكتب على شكل 5 فوا ان نومبر. دونك شنو تنقول بلي n au carré moins 1 est divisible par 5. صافي. دونك ساهله لا ديمونستراسيون. غير خصني نبين هنا خصها تبان ليا 5. داكوغ. كون بقى لي باغ اكزومبل داك الواحد هنا، كون بقى لي داك الواحد هنا، دونك غنقول ني با ديفيزيبل وصافي سالينا. داكوغ. يلا اون باس او دوزيام كيستيون. Donc deuxième question, donc montrer que c'est n égale à 5k plus 2, alors n plus 1 au carré est divisible par 5. D'accord? Donc هنا شنو خصنا نبينو؟ دونك بحال question 1 مي هنا خصنا نبينو بلي n au carré plus 1 تيتقسم على 5. دونك دو لا ميم شوز. دونك n au carré plus 1. دونك n عطالي هي 5k زائد جوج. دونك شنو تعطيني؟ دونك سي 5k plus 2 au carré plus 1. D'accord? وننشر هادي. دونك هادي واش تعطيني؟ دونك هي 25 k au carré plus 2 fois 5 k fois 2 plus 2 au carré plus 1. دونك هي شحال؟ دونك هي 25 k au carré plus دونك 5 في جوج هي 10 في جوج هي 20. دونك هي 20 k plus donc 2 au carré هي 4. 4 plus 1 هي 5. D'accord? Donc هنا je factorise par 5. نقلب على factorisation. Donc 5 إلا عملت ب5 دونك شنو غيبقى ليا؟ دونك 25 k au carré إلا عملت ب5 تبقى ليا 5. دونك 5 k au carré plus دونك 20 k إلا عملت ب5 دونك 20 إلا قسمت على 10 شحال يبقى ليا؟ غتبقى ليا دونك غتبقى لي هي 4. دونك 4 ك و 5 دونك إلا عملت ب5 يبقى لي 1. فوالا.
d'accord. Donc هنا de la même chose. Donc je كنبوزيو كو هادي هي كابريم، يعني هاد العدد كامل هو كابريم، بمعنى هنا شنو يبقى لي؟ دونك كتبقى لي هي 5 fois k prime. Donc n au carré plus 1 égale 5 fois k prime. D'accord. دونك هنا كتبنا n au carré plus 1 على شكل 5 في واحد العدد. دونك اوتوماتيكمون هادي شنو تعطيني؟ que n au carré plus 1 est divisible par 5 automatiquement. Très bien. Ok, on passe question 3. Donc, question 3, elle montre que la somme de 5 nombres entiers consécutifs est un multiple de 5. بمعنى المجموع ديال 5 ديال الأعداد متتابعة واش هو multiple de 5. D'accord. مزيان. دونك دابا الا طلبت منك تعطيني ان اكزومبل دو 5 نومبر كونسيكوتيف، يعني 5 ديال الاعداد متتابعه، مثلا غتقول لي 1 و2 و3 و4 و5. دونك هادو اعداد متتابعه، مثلا 1 2 3 4 5. دونك 5 ديال الاعداد متتابعه، ولا 6 و7 و8 و9 و10. دونك هادو اعداد متتابعه. مي هنا on va parler en général. دونك الا خدينا n un nombre. D'accord. D'accord. Donc العدد اللي غيجمر n دونك هو n plus 1، كنزيد ليه واحد، والعدد اللي غيجمر n plus 1 دونك كنزيد ليه واحد، دونك تتولي هي n plus 2. زيد دونك العدد اللي موراه هو n plus 3، والعدد اللي موراه دونك n plus 4. دونك شحال عندي من عدد هنا؟ دونك 5. دونك 1 2 3 4 5. داكوغ. دونك دابا الا شديت هادو درت ليهم لا صوم المجموع، دونك شنو يعطيني؟ دونك n plus n plus 1 plus n plus 2 plus n plus 3 plus n plus 4. دونك هادشي شحال غيعطيني؟ دونك الا جمعت هادشي شنو غيعطيني؟ دونك شحال عندي من n هنا؟ دونك 1 2 3 4 5. 5 ديال n دونك كنكتبها سولا، دونك 5 n. مزيان. دونك هنا عندي 1 زائد 2 هي 3 زائد 3 هي 6 زائد 4 هي 10. دونك هنا 5 n plus 10. دونك هنا si je factorise par 5 دونك شنو غيبقى ليا؟ 5 facteur de n plus 2. داكوغ. دونك لاحظ معايا، دونك كتبنا هاد لو نومبر هذا على شكل 5 فاكتور دو n plus 2. دونك هي 5 مثلا في واحد لو نومبر مثلا k 5 fois k prime. داكوغ. دونك بيان سور k prime il appartient à n، واخا مكنزيدهاش مي هادي خصكم ديروها. داكوغ. دونك كتبنا هاد العدد على شكل 5 فوا k prime. دونك شنو غنقول؟ كنقول بلي هاد لو نومبر سي ان مولتيبل دو 5، بحال اللي قبيله قلنا a égale b fois k. دونك هادي شنو غنقول عليها؟ دونك a سي ان مولتيبل de b و a est divisible par b. D'accord. Donc بمعنى شنو غنقول؟ donc la somme de 5 nombres consécutifs est un multiple de 5. Voilà. Donc la somme de 5 nombres consécutifs c'est un multiple de 5، هو مضاعف ديال 5. Donc on passe aux questions 4. Donc montrer que la somme de 3 nombres pairs consécutifs est un multiple de 5. Donc on a la somme de 3 nombres, la somme de 3 nombres pairs consécutifs، يعني 3 ديال الأعداد زوجية متتابعة هو بغينا نبينو باللي هو مضاعف ديال العدد 6. داكوغ. دونك سي الا قلت لكم مثلا عطيوني 3 نومبر بير كونسيكوتيف، شنو غتقول لي؟ مثلا غناخدو 2. دونك شنو هو العدد الزوجي اللي كيجي مور جوج؟ هو 4.
والعدد اللي الزوجي اللي كيجي مربع هو 6. دونك هادو سون 3 نومبر بير كونسيكوتيف. حنا غنهضروا بصفه عامه. دونك الا كان ان نومبر بير، دونك ان نومبر بير كيفاش كيتكتب؟ قلنا كيتكتب سو لا فورم دو 2 فوا ان ولا 2 فوا ك، سي لا ميم شوز. نكتبوها 2 فوا ك بحال بحال، ولا خليوها 2 فوا ان. دونك 2 فوا ان. دونك العدد الزوجي اللي غيجي مور 2 زين، واش غتقول لي 2 زين بلس 1، و 2 زين بلس 1 سي ان نومبر امبير. داكوغ. دونك العدد الزوجي اللي غيجي مور 2 زين راه هو 2 زين بلس 2، والعدد الزوجي اللي غيجي مور 2 زين بلس 2 هو 2 زين بلس 4. داكوغ. دونك هنا الا درنا لا سوم ديال هادو دونك شنو غيعطيني هي؟ دونك 2 زين بلس 2 زين بلس 2 بلس 2 زين بلس 4 دونك شنو غيعطيني؟ دونك 2 زين بلس 2 زين بلس 2 زين هي 2 ان زائد 2 ان هي 4 ان زائد 2 ان هي 6 ان. وشنو عندي هنا؟ 2 زائد 4 هي 6. دونك هنا الا عملنا ب 6 دونك شبقى ليا ان بلس 1. داكوغ. دونك هادي نقدر نكتبها على سكل 6 فوا ك بريم. داكوغ. ك بريم بيان سور سي ان بلس 1 او ك بريم راه ابارتيان ا ان. داكوغ. دونك شنو كنلاحظ بلي هاد لا سوم هذا كيتكتب سو لا فورم دو 6 فوا ان نومبر. داكوغ. دونك الا كنتي تكتب ليا سو لا فورم دو 6 فشي عدد سا فو دير كو هاد لو نومبر هذا سي ان مولتيبل. يلا دابا دونك ندوزو الكيسيون نيميرو 5. دونك شنو قالوا لي في هاد الكيسيون؟ قالك مونطري كو لا سوم دو 3 نومبر امبير كونسيكوتيف est un multiple de 3. دونك هنا بغينا نبينو باللي المجموع ديال 3 ديال الاعداد الفرديه هو مضاعف للعدد 3. داكوغ. دونك مثلا ملي تنقول لك 3 نومبر امبير كونسيكوتيف بحال اللي غنقول لك مثلا 3. دونك 3 شنو هو العدد الفردي اللي غيجي مورا 3؟ ماشي هو الربعة، حقاش الربعة سي ان نومبر بير. دونك هو 3 والخمسة وموراها غيجي 7. داكوغ. دونك حنا بصفة عامة دونك ان نومبر امبير كنكتبوه سو لا فورم دو 2 n بلس 1. دونك لو نومبر بير اللي غيجي مور 2 n بلس 1 شنو هو؟ دونك هو 2 n ماشي 2 n بلس 2 حقاش سي ان نومبر بير، مي 2 n بلس 3. والعدد الفردي اللي غيجي مور 2 n بلس 3 هو 2 n بلس 5. دونك الا درنا لا سوم ديال هادو دونك شنو تعطيني؟ دونك هي 2 n بلس 1 بلس 2 n بلس 3 بلس 2 n بلس 5. دونك هنا هاد الشيء اللي حسبناه دونك 2 n بلس 2 n بلس 2 n هي 6 n. 3 plus 5 donc 3 plus 5 هي 3 plus 5 plus 4 plus 1 pardon donc 1 زائد 3 هي 4 plus 5 هي 9. donc هنا si je factorise par 3 donc إلا عملنا ب 3 شنو يبقى ليا؟ يبقى ليا 2 n plus 3. d'accord. donc on pose que 2 n plus 3 هو العدد ك بريم. donc بمعنى هاد لو نومبر donc يعطيني هو 3 fois ك بريم avec K' appartient à n. D'accord. Donc, qu'est-ce que je remarque? Que ce nombre, ou bien la somme de 3 nombres consécutifs, s'écrit sous la forme de 3 fois K. Donc, ديما بغينا نبينو هاد 3 بغات تبان 3 دونك باش نقول بلي هاد العدد راه مضاعف ديال العدد 3. D'accord. Donc, par conséquent شنو غنقول؟ Voilà, donc la somme de 3 nombres consécutifs est un multiple de nombre 3. Voilà, très bien. Donc, on passe aux questions numéro 6. Donc, là, donc, n, m et k sont 3 entiers naturels. يعني أعداد صحيحة طبيعية. Donc, montrer que si 3n plus 2m 7n plus 5m sont deux multiples de k. Alors, n est un multiple de k. Donc, هادشي اللي قالوا لي هنا نحاولوا نترجموها انا sous forme d'une relation. C'est une relation mathématique. Donc, كتبين
إلا كان 3 ان زائد 2 ان و 7 ان زائد 5 ان سون دو مولتيبل دو كا، بمعنى 3 ان بلس 2 ام راه مضاعف ديال كا، و 7 ان بلس 5 ام هو مضاعف ديال كا. دونك دابا إلا سولتك إلا كان 3 ان زائد 2 ام مضاعف ديال عدد كا، دونك شنو هي لا غولاسيون بيناتهم؟ دونك إلا لا غولاسيون اونتر 3 ان بلس 2 ام اي هاد لو نومبر اللي هو كا. عاد قلنا إلا كان ا مضاعف ديال بي، بمعنى ا كيتكتب بي في واحد العدد. دونك هاد 3 ان بلس 2 ام نقدر نكتبها على هاد الشكل. دونك 3 ان بلس 2 ام كتكتب على شكل ان نومبر فوا كا. دونك هاد لو نومبر انا غنحطو هو بي، صافي. دونك بي فوا كا، داك العدد كيما بغيت نسميه. دونك هاد لا نوتاسيون كل واحد كيدير لي بغاس بي ولا كا ولا صافي، ولا ا ولا سي ولا دي ولا اللي بغيتي، داكوغ. دونك دو لا ميم شوز. دونك 7 ان زائد ام 7 ان زائد 5 ام دونك حتى هو مضاعف ديال العدد كا. دونك سا فيدير كوا؟ دونك سا فيدير كو 7 ان بلس 5 ام حتى هو تيتكتب على شكل في واحد ان نومبر فوا كا. دونك هاد لو نومبر غنسميه مثلا غنسميه كيو. دونك كيو فوا كا. دونك دابا حنا شنو بغينا نبينو؟ دونك بغينا نبينو بلي ان est un multiple de k. دونك montrons que n est un multiple de k، يعني n كيتكتب على شكل k فشي عدد مضروبة فشي عدد. دونك إلا بينا هادي دونك اوتوماتيكمون كنبينو بلي n est un multiple de k. دونك تابع معايا مزيان. دونك انطلقوا غير من هاد لا غولاسيون ديالي. دونك انطلق من هاد لا غولاسيون اللي عندي انا. دونك الا انطلقنا من هاد لا غولاسيون، دونك هنا هذا غنعتبرو بحال ان سيستيم، غنعتبر بحال اللي عندي ان سيستيم هنا وغنجبد ان، داكوغ. دونك لاحظ معايا شنو غندير. دونك هنا بغيت نإليميني ام، بغيت نحيد ام. دونك شنو غندير؟ دونك هاد المعادلة الأولى كاملة دونك غنضربها في 5. دونك هنا غنضرب في 5، هادشي كامل غنضربو في 5، ولتحت غنضرب في موان 2. دونك هادشي كامل اللي تحت غنضربو في موان 2. دونك بمعنى هنا شنو غيبقى ليا؟ دونك هنا شنو غيبقى ليا؟ دونك في السيستيم ديالي شنو غنبقى؟ دونك 5 في 3 دونك هي 15 ان. 5 إلا ضربتها في جوج دونك 10 ام، وهنا 5 بي فوا كا، داكوغ. دونك لتحت شنو غيبقى ليا؟ دونك هي ناقص 14 ان. دونك موان 2 فوا 5 سي موان 10 فوا ام égal moins 2 q fois k. داكوغ. فوالا. من بعد شنو غندير؟ دونك غندير لا صوم. دونك غنشد هادي وغنزيد عليها هادي. دونك الا درت لا صوم ديال هادي بلس هادي دونك شنو غيعطيني هنا؟ دونك هنا دونك 15 ان ناقص 14 ان دونك هي ان، متفقين؟ 10 ان ناقص 10 ام دونك غتمشي، داكوغ. دونك لهي شنو غيبقى ليا؟ دونك غتبقى ليا هي 5 بي فوا كا و موان 2 كيو فوا كا، متفقين؟ تري بيان. دونك هنا الا درنا هاد القضيه دونك هنا الا عملنا بكا دونك شنو غيبقى ليا؟ دونك ان ايغال الا فاكتوريزينا بالكا دونك شنو غيبقى ليا؟ دونك هي 5 بي موان 2 فوا كيو، داكوغ. دونك دابا شنو قلنا؟ n كيتكتب سو لا فورم 2k فوا ان نومبر، داكوغ. دونك شنو هو العدد اللي تنقلب عليه؟ هو هذا. دونك بمعنى غنكتب كو n ايغال k فوا مثلا k فوا بي بريم، داكوغ. دونك شنو غنستنتج بهذا؟ دونك بي بريم بيان سور هو هذا العدد هذا. دونك هذا العدد هذا كامل غنسميه بي بريم. دونك سي جوست اون نوتاسيون. دونك هنا شنو نقدر نستنتج من هاد لا غولاسيون اللي خرج؟ que n est un multiple de k. Donc شنو غنقول؟ donc
n est un multiple de k. فوالا دونك حنا سالينا ليكزرسيس ديالنا. دونك يسوفي انني نكون فاهم الكور ديالي مزيان وما تبقى راه كلشي ساهل. اي فوالا.